أعوذ بالله من الشيطان الرجيم. شعباني ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. أحسن شهيدي. هل أتاك حديث الجنود فرعون وثمود سبحان الله. بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط. سبحان الله. سبحان الله. بل هو قرآن مجيد في لوح محفوظ. سبحان الله. سبحان بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. لقد خلقنا الإنسان في كبد. سبحان الله. سبحان الله. ما شاء الله. ما شاء الله. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. لا
माशाअल्लाह माशाअल्लाह। वाकई ये तो शोभान है भाई, वाकई शोभान है। सुभान सुभान। والله أكبر أكبر والله أكبر أكبر لا माशाअल्लाह माशाअल्लाह। कबूलियत की घड़ियाँ हैं भाई, इबादत की नीयत से दाद दो। सुभान अल्लाह। भाई थोड़ी ज़िंदगी च बरकत फरमाए। माशाअल्लाह, अल्लाह तेरी ज़िंदगी में बरकत फरमाए। माशाअल्लाह माशाअल्लाह। अल्लाहुम्मा ज़िद फ़ज़िद, अल्लाहुम्मा ज़िद फ़ज़िद। ला لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا
أخذ سبحان الله ما شاء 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 الله ألم نجعل له عينين ولسانا وشفتين فك رقبة بسم الله الرحمن الرحيم بسم الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين
সুবহান মাশাআল্লাহ মাশাআল্লাহ আল্লাহু আকবার غير المغضوب عليهم ولا غير المغضوب عليهم ولا الضالين بسم الله ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين صدق